تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨن فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨن فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨن فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ کیویں لُٹیا پور سنبھالݨا ہے۔ پور سنبھالݨا ہے۔ کیویں ݙیوݨا ہے پہرا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨن فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ وو بھیݨیں دا ماݨ سلامت رہے۔ بی بی آہدی اے بھیݨیں دا ماݨ سلامت رہے، ایہا منت بھیݨیں تے لائی ونڄ۔ کل ملݨن زیور قیدیاں والے، تے کیویں پاوݨے ہن سمجھائی ونڄ۔ بی بی آہدی اے کیویں ٻولݨے نال شرابی دے، میکوں ٻولݨ ویر سکھائی ونڄ۔ تے کیویں ٹرݨا اے شام دیاں ڳلیاں وچ، وو میکوں ٹر کے ویر ݙکھائی ونڄ۔ جیں تے جے شیر بھرا روون، ترٹ حوصلے ویندن بھیݨیں دے۔ نہ علم دے ہولے گھن گھن رو۔ ویساں حوصلے نال نبھا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨن فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ ہک جلی ہوئی چوب دے نال کیویں کل 9 لکھ فوجی روکݨا ہے۔ ہک جلی ہوئی چوب دے نال کیویں کل 9 لکھ فوجی روکݨا ہے۔ کیویں اجڑے پور دی تیں وانگوں۔ کیویں اجڑے پور دی تیں وانگوں۔ میں بݨݨا ہے پاک پناہ غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨن فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙی الحافظ دے ہیلک ہن، کل ݙرے ہوئے ٻال کیویں سمسن۔ تیں وانگ جو کوں سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨ فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ احسان راکھیسن کے توڑے گھٹ سجاد وی نہیں میݙا۔ پر پاک علی دیاں دھیاں کوں، تیݙا آسرا ہے وکھرا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨ فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ میکوں غازی بݨݨ سکھا۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨ فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨ فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨ فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ کیویں لُٹیا پور سنبھالݨا ہے۔ پور سنبھالݨا ہے۔ کیویں ݙیوݨا ہے پہرا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ تیݙے بعد جو بھیݨ غریب تیݙی، تیݙے کرݨ فرض ادا غازی، میکوں غازی بݨݨ سکھا غازی۔ وہ بھیݨیں دا ماݨ سلامت رہے۔ بی بی آہدی اے بھیݨیں دا ماݨ سلامت رہے، ایہا منت بھیݨیں تے لائی ونڄ۔ کل ملݨن زیور قیدیاں والے، تے کیویں پاوݨے ہن سمجھائی ونڄ۔ بی بی آہدی اے کیویں ٻولݨے نال شرابی دے، میکوں ٻولݨ ویر سکھائی ونڄ۔ تے کیویں ٹرݨے شام دیاں ڳلیاں وچ، وہ میکوں ٹر کے ویر ݙکھائی ونڄ۔